السلام عليكم، كي راكم؟ ان شاء الله تكونوا كامل ملاح وهاد la vidéo لقاكم كامل خير ان شاء الله. اليوم جبتكم فيديو جديد، وصفه جديده، وصفه ال flan. تابعوا la vidéo. المقادير: 4 ملاعق سكر، 3 ملاعق فرينه، نصف لتر حليب. وهنا نديرو فوق النار، نحركوه مليح ونخلوه يتقال. وهنا بعد ما تقال نزيدو له كاس ياغورت، اي نوعية تكون عندكم ولا اي ذوق، ونحركوه مليح ونفرغوه في les verrines ونحطوهم على جنب. وهنا غادي نحضروا صوص البرتقال. تابعوا المقادير: 2 ملاعق سكر، ملعقة فرينه، كاس عصير برتقال. وهنا بعد ما عصرنا الحبة تاع البرتقال نزيدوها شوية تاع الماء كما كنتو تشوفوا في la vidéo. وهنا نديرو فوق النار مع التحريك المستمر حتى يتقال الخليط، ونطفو عليه النار ونضيفوه فوق الخليط اللي درناه من قبل. إذا عجبتكم الوصفة ما تنساوش تشاركوني ب j'aime و commentaire وتشتركوا في قناتي، وإلى الملتقى إن شاء الله مع فيديو جديد ووصفة جديدة. مع السلامة.